اي تون هاڻي ان گهر ۾ وڃ ڪهڙو عزت سين رهندينء. اي ماسي، جيئن تون ٿي چئين نه، ائين آئون ڪونه ڪنديس. اي ڇورو جڙيو آهي نه، اي جام ٺاهوڪو آهي، اي توکي خوش رکندو آ او. ماسي، تنهنجو مطلب آهي ته آئون ڀورل کان طلاق وٺي جڙي سان شادي ڪريان؟ اي ها ادي، آئون ائين ئي ٿي چوان، اي منهنجو فيصلو غلط ڪونهي. جڙيو منهنجي ڀورل جي جتيء جهڙو به ڪونهي ماسي، تون بتال ته نه ٿي وئي آهين، آئون ٿي جڙي سان شادي ڪريان. اي بتال آئون ڪين، تون ٿي آهين تون، اي آئون ته تنهنجي ڀلي لاء ٿي سوچان منهنجي مٺڙي ڌيء. ماسي تون دل ٽوڙڻ واري ڳالهه پئي ڪرين. اي دل ته تنهنجي جڙي سين به لڳي ويندي آ، اي تون ٿوري همت ڪر، اي باقي سڄو ڪم منهنجو آ نه. نه ماسي نه، آئون ڪڏهن به ائين ڪونه ڪنديس ۽ جي تون مون کي وڌيڪ مجبور ڪيو نه ته آئون کوهه ۾ ٽپو ڏئي خودڪشي ڪري ڇڏينديس. اي اما تڪڙ ڪونهي، تون منهنجي ڳالهه هينئين ۾ هنڊائي ڪجهه سوچ ڪر سوچ ڪر، اي تنهنجو ئي ڀلو آ. مون سوچي ڇڏيو آهي ماسي، ائين قطعي ڪونه ٿيندو جيئن تون ٿي چئين.